أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات قال الله سبحانه وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد إنا نخاف من ربنا يوما عبوسا قمطريرا صلوات طبیعت ہے میں آغاز کرنے میں پڑھنا میں ویسے تو ساری ہستیاں ہی محمد ہیں مگر میں صرف کائنات نہیں اس گھرانے دی بھی پسندیدہ ہستی دا تذکرہ تو نہیں چھبی ہجری چار شعبان میں گیٹ چ قدم رکھے ہی کیونکہ اس بار گاہ چ پہلی دفعہ شرف ملے میں سامنے پہلی نظر مسجود وفا دے علم دے پئی میں کہ اس سرکار کو بھی خراج عقیدت پیش کر 26 ہجری چار شعبان بروز منگل وقت صبح سدرہ نشین عرش مکین خانواد تطہیر اچ ایک گوہر شب چراغ چمکے سدرہ نشین عرش مکین خانوادہ عصمت و تطہیر گوہر شب چراغ صرف گوہر نہیں شب چراغ میں نوجوان بچیاں دی ضیافت کراں معلومات جی اضافہ ہو آبی مخلوق اچ دریائی مخلوق اچ پانی اچ رہن والی مخلوقات اچ ایک باشندہ ہے جڑا رات دے اندھیرے اچ دریا تو باہر آندا ہے تلاش رزق اچ اس دے کھاون پیون دا ٹائم اللہ رات اچ رکھے رات دے اندھیرے اچ رکھے اور اس دی غذا دریا دے ساحل تے ہوندی ہے اے آبی باشندہ توجہ رکھا ہے بھائی رات کو دریا چ باہر آندے ساحل تے روٹی روزی تلاش کردا ہے اپنی چارہ تلاش کردا ہے مگر اندھیرے دی وجہ تو نظر نہیں ساندا اس دے منہ دے اندر اللہ ایک موتی پیدا کیتا ہے اس موتی کو اے کٹ دے دریا دے کنارے تے رکھ دے بس اس موتی اچ اتنی روشنی ہوندی ہے جو صرف دریا دا سائر روشن نہیں ہوندا پوری دنیا روشن ہوندی اس وجہ تو اس موتی دا نام رکھا گے گوہر شب چراغ فارسی دریا گوہر مانا موتی شب مانا رات چراغ مانا چراغ
اس دی روشنی ہے وہ آبی باشندہ اپنی غذا تلاش کریں گے. توجہ ہے. خانواد تطہیر چار شابان جڑا گوہر شب چراغ چمکے کافی سارا عرصہ ہوندا پہ میں کو مجلس پڑھنے ہاں تے اسے گوہر شب چراغ دی سیرت تے میں درجنا انفرادی امتیازی کتاباں پڑھ چکا مختلف زباناں دیاں. میں اتنے عرصے تحقیق و تدقیق اد تک فیصلہ نہ کر سنگا جو اس گوہر شب چراغ کو آکھاں کیا. شیر خدا دا شیر آکھاں، جلال خدا دا جلال آکھاں، یا اللہ دے چہرے دا چہرہ آکھاں. میں تری سال فیصلہ نہیں کر سکتا جو اس گوہر شب چراغ کو کیڑا نام دیوا. شیر خدا دا شیر آکھاں، اللہ دے شیر دا شیر، اللہ دے جلال دا جلال آکھاں، یا اللہ دے چہرے دا چہرہ آکھاں، یا کائنات دے ناصر دا ناصر آکھاں. بغیر کہ تردید دی گنجائش دے پورا عالم ایمان متفق کے کہ امام کائنات دا ناصر ہوندے، امام کائنات دا مددگار ہے. کوئی شک ہے؟ کوئی شک ہے؟ تے جیں دا میں ذکر کریں دا کھڑا اس دی ماں نال تالی شادی واسطے کیتی ہے جو حسین دا مددگار. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ مہربانی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. شیر خدا دا شیر، جلال خدا دا جلال، اللہ دے چہرے دا چہرہ، کائنات دے ناصر امام دا ناصر. چلو میں لفظ بدل کا چاہتا ہوں. چار شعبان 26 ہجری بروز منگل وقت صبح مولا علی دے گھر آسمان توں عرشاں توں بہشت امبر سرشتے چوں وفا دا نویکلا تے وکھرا کعبہ اترا. وفا دا ایثار دا کعبہ اترے، وفائیں قیامت تک جائیں کعبہ دا طواف کر رہی ہیں. خوشبو وفا نے وادی یثرب کو معطر و معمبر کیتے. روزانہ دے معمول دے خطبے تو فارغ ہو کے توجہ رکھا ہے بھائی، مظہر خدا علی اپنے گھر جلوہ گر ہوئے نے. جناب فیضا دے چہرے تے مسرت علی نے انفرادی ڈٹھی ہے، فیضا آئی تارے چہرے تے وکھری خوشی ہے. فرمائندے نے مبارک ہوئے جن دا بڑے عرصے تو انتظار ہوئے، او مہمان آ گیا. علی آئے توجہ رکھا ہے بھائی، چہرے تو کپڑا ہٹائے، علی نے تیور ڈٹھے. بچے دے نکوش ڈٹھے توجہ رکھا ہے،
بچے دے چہرے تے علی کو پورا مستقبل نظر آئے. ہائے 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 ہائے. نہیں آدھے نہیں وے جو ہر بندے دا چہرہ کتاب ہے اس دی, بشرطے بندے کو پڑھنی آدھی ہوئے کتاب. علی تو وڈا کاری کون ہے؟ علی تو او کاری ہے جا قرآن اترا نہیں, علی 10 سال پہلے پڑھ رہے آئی نبی دی حدیث. شہزادے کچائے نے زمہو الہ صدرے علی کو ہاں نال لائے سی قبل بین ید ہے متھے دا بوسا گدھے علی نے. زبان ترجمان مشیت الہی مہربانی محو جنبش ہوئی ہے لطف گنائے بھائی. علی نے فوراً اعلان کیتا ہے کہ میں شہزادہ ڈٹھے, میں نو ظاہر کو ڈٹھے, میں اس دی پیشانی تے اس دا پورا مستقبل ڈٹھے. میں علی اعلان کر رہا سمیتہ عباسا, مبارک ہوئے عباس علی. کون آ گئی ہے جی سائیں؟ آنکھ دے بڑا آسان ہے. کون آ گئی ہے؟ عباس. عباس کیا معنی عباس دا؟ اسم من اسماء الاسد. عربی زبان کو آکھویندے ام الالسنا, زبانوں کی ماں. شیر عرب دے لوگاں چ اتنا پسندیدہ ہے, یہ شیر دی ہر ادا دا عرب دے لوگاں وکھرا نا رکھا ہویا ہے. تے جیڑے لے بکھا شیر اپنا پسندیدہ شکار دے کے جپٹے آ, شیر دی اس وقت دی حالت کو عرب دے لوگ عربی اچ عباس سنیں. شیر کے ناموں میں سے ایک شیر کا نام ہے کہ جڑے لے شیر شکار تے جھپٹے, شیر دی اس حالت کو اسا دیں بپھرا ہوا شیر پورے جوش دی حالت تے شیر, جس حالت تے شیر نو قابو تے کنٹرول کرنا ممکن نہ ہوئے. شیر دی اس حالت دا نام عربی ہے عباس. گونج گرج شیر دی, توجہ فرمائیں. خدا سخن میر انیس بن میر مستحسن خلیق بن میر حسن دہلوی بن میر غلام حسین زاہد, توجہ ہے. خدا سخن میر انیس نے جناب عباس دے نام تے تحقیق کیتی ہے, فوراً شیر بطور خراج پیش کیتا نے. جناب عباس دے متعلق انیس بیادے پین خود شیر, جد شیر, چچا شیر, پدر شیر. یار تو بور ہو چکے ہو تو میں چھوڑ دینا ہی تھا. سبحان اللہ سبحان اللہ. جناب انیس پہ فرمائیں دن خود شیر, عباس نو آکھ رہے ہیں خود شیر, یعنی عباس خود شیر ہے. خود شیر, جد شیر, چچا شیر, پدر شیر. روجے مصرے چاہ دیں نعرے ہیں جدا شیر کے,
دل شیر جگر شیر کیا موڈ ہے اے موڈ دعائی تو مطلب ہے سردار توجہ رکھا ہے شیر دی گرج مشہور ہے یا نا بڑی ہیبت والی آواز شیر دی گرج تو بڑے بڑے بہادران دے خوف تو پیتے پانی ہو گئے خانواد تطہیر دو ایسی ہستیاں توجہ رکھا ہے بھائی جنہاں دی آواز دی گرج جتنی گرج کائنات وچ کہیں کو نہیں ملی کیا سنا وے جن دی آواز دی رسائی کائنات وچ ہور مثال نہیں ملدی خاندان تطہیر دے دو فرد دن مولا علی 37 میلاں دا شہر ہائی کوفہ 37 میلاں آدھے چ مسجد ہائی 4.5 سال مولا علی اذان خود دیتی ہے تے جیڑے لے آقا آدین اللہ اکبر 37 میلاں دے ایریے چ رہن والا ہر بندہ یہ محسوس کردا ہے جو اذان مسجد چ نہیں میرے ویڑھے چ علی دے دی آبادی کتنی بولو تاریخ دی مداری نال بجلی تک کل پہ ہی بن دی ہے 37 میل سپیکر تے بندہ آواز نہیں پہنچا دے توجہ 37 میل رہن والا ہر بندہ محسوس کرتا ہے سبحان اللہ کہ آزان مسجد چ نہیں میرے ویڑھے چ جس علی دی اتنی اچھی آواز ہائی سوائے امامت دے اسے علی دی پوری تصویر دا نام عباس انیس کیا فرمایا عباس کو خود شیر جد شیر چچا شیر کدھر شیر نعرے ہیں جدا شیر کے دل شیر جگر شیر انیس دا معاصر تے ہم زمانہ شاعر مرزا دبیر سلامت علی دبیر واقعی انیس تو کعبہ وفا کو خراج پیش کر سکتے ہیں تو اسداللہ دے اسد کو خراج پیش کر سکتے ہیں میں نہیں پیش کر سکتا فوراً دبیر جوشے چاہ کے آدھا ہے کس شیر کی آمد ہے کہ رن کہاں پر سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سلامت علی دبیر سلامت علی مرزا سلامت علی کس شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے رن ایک طرف چرخ کوہن کانپ رہا ہے اگوادر رستم کا بدن زیر کفن کانپ رہا ہے ہر کسر سلاطین زمن کانپ رہا ہے آخری شیر کلم توڑ کے عدل شمشیر بکف دیکھ کے حیدر کے
سخت سر کو، جبریل رستے ہیں سمیٹے ہوئے پر کو۔ شمشیر بسک حیدر کے پسر کو جبریل رستے ہیں سمیٹے ہوئے پر کو۔ سمجھ آئیے؟ درود بھیجو جناب دی ذات پہ۔ اللہ جیڑا رشتہ، توجہ رکھا ہے بھائی، جیڑی نسبت علی کو رسول نالے، اوہا نسبت عباس کو حسین نالے۔ میں عرض کروں، علی جا ظہور کتھاں ہوئے؟ سچے کہیں گواہی دلیل کی ضرورت ہے؟ 73 فرقہ کا ہے، اوہ میں کوئی بندہ جان بوجھ کے جو ڈھپ دی وجہ تو ڈینک کو رات آکھے تو اندھا علاج کوئی نہیں، ہو سکتا کوئی علاج؟ 73 فرقہ متفق کے، جو کابچ علی دی، جی جی، اور فوراً باہر نہیں آئے، ترائے دہاڑے، توجہ ہے، ترائے دہاڑے، جی جی، کعبہ چ رہے۔ صرف علی نہیں، والدہ پاک بھی نال رہے۔ اگر فوراً باہر آ جاندے، کوئی بندہ یقین کردا؟ کوئی نہ کردا، پتہ نہیں سکتا، نہیں پتہ، اور بندے گل کی تھی ان پتہ نہیں سچے کوڑے۔ توجہ ہے، ترائے دن ٹھہرائے، پورا شہر حیرانگی تے پریشانی تے، پورا مکہ اکٹھا ہویا، اترائے دہاڑے ٹھہرا کے اللہ دسنا چاہندا کہ یہ پاک ہیں، سب جان لو۔ سبحان اللہ، یہ انہاں دی تطہیر دے اعلان واسطے، جو کل کوئی بندہ اے نہ آکھے تو میں تو نہیں پتا جو کعبہ چلی دے، توجہ ہے، اللہ دسنا چاہندا ہے کہ سب دیکھ لو یہ پاک ہیں، یہ کعبہ میں آیا ہے، اور ماں بھی کعبہ چ رہی ہے ترائے دہاڑے۔ توجہ بھائی، جی جی، لوگوں کو سمجھ نہیں، میں اشارہ کرنا چاہندا، تو بہتر پڑھا لکھا، اشارے کون سمجھ سکتے؟ اللہ، اللہ دا نظام انصاف تے عادل تے ہے، اللہ خوشبو دا مصدر پھول بنائے، سبحان اللہ، پھول ہی خوشبو دی حفاظت کر سکتے، توجہ نہیں فرمائی؟ مجال سائیں، کتنا دین رہے کابچ؟ بولو، ترائے دہاڑے۔ بچے ہاسے تے سنن لگے ہیں، نسلان تو سنن لگے ہیں کہ ترائے دہاڑے علی کعبہ چ رہے، اکھ نہ کھولی، ہائے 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 ہائے، سچے، نہ اکھ کھولی نہ کچھ، بولو یار، کھادا پیتا، جی، تیسرے دن رسول آئے، علی اکھ ہی کھولی، ہون علی نے اکھاں کھولیاں اور اپنے لب کھولے، رسول نے اپنی زبان دے دی تھی۔ جب تک رسول تشریف نہیں لے آئے،
ہائے ہائے نہ علی نے آنکھ کھولی حالانکہ کعبے نہ علی نے کچھ کھادا پیتا بے عین ہی چار شبان ایو منظر دہرایا گیا سبحان اللہ کہ جب تک حسین نہیں آئے عباس نہ کچھ کھادھا پیتا ہے نہ آنکھ کھولیے کیوں یہ دنیا کو ڈسامنا چاہتے ہیں جو حسین وقت دا محمد ہے عباس وقت دا علی ہے توجہ فرمائی سبحان سبحان اللہ دو خوبصورت حقیقت میرے پیش نظر ہیں پہلے اے دسو موڈ ٹھیک ہے کوئی تھکاوٹ بوریت تو نہیں میرا انتخاب ٹھیک ہے موضوع سبحان کیا صبح ازل تو گھن کے شام ابد تک جتھوں دنیا شروع ہوئی ہے اس دا نام عالم ازل جتھاں جڑا دنیا مکنی ہے اس دا نام عالم ابد عالم ازل تو لے کے عالم ابد تک اللہ عباس کو انفرادیتاں دتیاں جنہاں چ کل ہی عباس وکھرا ہے اج ہی وکھرا ہے ابد تک وکھرا رہا سی کیویں کہ واحد عباس ہستی ترائے حجتاں بیاک وقت جن دے ہتھاں دا بوسا لے سبحان اللہ سبحان سائیں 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 حسین حجت ایمان ہے نا سبحان اللہ سبحان اللہ سبحان حسین حجت ہے امام حجت ہے نا جی حسن امام حجت ہے حسین امام ہزاراں سال اللہ کول زندگی دا سوال کر کے پوری کائنات دی تاریخ پڑھ کے دیکھو واحد عباس ہے جن دے ہاتھ بیک وقت کٹھے ترائے حجتاں چومن پہلے علی چومن وات حسن چومن وات حسین چومن سبحان اللہ سبحان اللہ سبحان شاید میں سمجھا نہیں سکیا اچھا میں آسان کریں نا میں آسان کریں ساڑھے بارہ امام اور خود رسول بھی یہ دلے ظاہر ہوندے ہیں میں بڑے محتاط لات بولن دے کھڑا ظاہر ہوندے ہیں انہوں دے مونڈے خالی نائن ہوندے تحریر ہوندی یہی قرآن تحریر ہوندہ سچ ہے یا نہیں ایک قرآن دا تحریر ہونا بھی دلیل ہے کہ جن کے شانوں پہ قرآن لکھا ہوا ہے یہ پاک ہیں توجہ نہیں فرمائی سائیں توجہ رکھا ہے بھائی عباس کائنات دیو منفرد ہستی ہے جہاں دے موڑھتے تحریر نہیں تصویر اور ہک موڑھتے نہیں ہک تصویر سجے موڑھتے سبحان اللہ ہک کھبے تے ہک موڑھتے علمے دوچھے موڑھتے مشاکے کیا مطلب کیا مطلب کہ عباس تا ظہور ہوئے اللہ مونڈے تھے مشک مونڈے تھے اے اللہ دسنا چاہندا جو عباس کو علمداری میں بنائے سبحان
اچھا ایک عرض کرم ہے تھائی تو ایک عرض کرم ہے تو پہلا پہلا علمدار تاریخ اسلام ہے جناب شی سن کون ہیں جناب شی سن اے آدم دے بیٹے ہیں اے حابیل دے قتل دے بعد ظاہر ہوئے یہ آدم دے وسیع بنے انہ کو اللہ پہلا پہلا علم جنت چ بھیجا علم تاریخ چلتا رہا اکابرین اسلام تک علم پہنچتا رہا توجہ رکھا ہے بھائی رسول دے ہی نے حیات اور رسول دے زمانے چ کافی علمدار نظر آمدن جناب جعفر تیار کون جناب جعفر تیار حیدر قرار تھک پائی ہوئے تو سوچا میں مکائی کھڑا توجہ رکھا ہے بھائی توجہ رکھا ہے بھائی علی باپ ہے عباس دا یا نا باپ ہے نا بھائی اور امام ہے علی صرف امام نہیں امام دا امام ہے سچ ہے سچ ہے نا جعفر تیار جناب عباس دے چاچے ابراہیم جد الانبیاء شجرت الانبیاء او شیف تک لگے ونجو توجہ رکھا ہے بھائی مگر خدا گواہ ہی وے اور یہ اہتمام نال علی کو علمدار بنایا گے خیبر اچ یار صرف دے نہیں چا کہ ہاں علی علم چا ہی میں نہیں ہے چالی دہاڑا دی انتظار ہے چالیس میں نہیں خود رسول فرمایا کل علم اسے دوں گا بولو یار جو ہے یہ رسول دا آکھنا دلیل ہے جو مچھاں داڑی مرد ہون دی نشانی نہیں ہے مردان کی کوئی اور شے ہے ٹھیک ہے اتنے اہتمام نال علی کو علم دیتا گیا دیتا گیا یا نہیں کیا راز کیا ہے جو آج زمانے کو ہر کہیں دی علمداری بھول گئی ہے ہک کو علمدار یاد ہے جنہ نام عباس ہے نہیں یہ علم سارے گھران تھے اس سامنے علم پا کے ہر گھر تھے ہیں یہ شیزہ علم ہے بولو یار جناب ابراہیم دے چاہیے دے جناب جعفر دے خیبر دے مولا علی دے کہنے نال مخصوص اور منصوب ہوئے راز کیا ہے کوئی شک نہیں کہ تسلسل جناب شیس والے آغاز شیس انجام عباس نہیں توجہ فرمائی میرے بھائی ہن صرف علم عباس علم عباس نشان عباس پرچم عباس جھنڈا عباس توجہ فرمائی کیا راز کیا ہے جتنے بھی عباس تو پہلے علمدار ہیں کہیں دے مونڈے تے ظہور دے ٹائم علم دا نشان کوئی نہ علی جیسا کون ہو سکتے علی جیسے تو امام نہیں ہے علی دے برابر تو امام نہیں ہے یار کوئی شک نہیں علی جیسا کوئی نہیں اوے علی جی ہا کوئی نہیں تا اللہ علی کو اپنی تصویر بنائے نا جو
توجہ نہیں فرمائی میرے بھائی. توجہ رکھا مگر علی علمدار ہن, علمدار ہن مگر موڈھا تے علم دی تصویر قرآن ہے علی دے موڈھا تے علم دی تصویر کوئی نہیں. توجہ رکھا علم دی تصویر صرف اور صرف مولا اور خدا گواہ ہی وے تو سنگال سنی ہوئی ہے ہزارہ لوگوں کو جن دی دلیل ہے جو عباس کو علمداری اللہ دیتی ہے گال تو سن سنی ہوئی ہے. میں تو بے رنگ نال متوجہ کر کے یاد نہیں ویندا پیا یہ پہلیاں گال ہی ساری انفرادی ہیں. یہ گال تو سن سنی ہوئی ہے میں تو تسلسل بند کر کے انفرادی رنگ چ لینا چونکہ عباس کو علمداری اللہ دیتی آئی جن دی دلیل ہے جو پیدائش ظہور دے ٹائم مونڈا دے تے علم دا نشان ہے. یہ وجہ ہے جو دنیا دے ہر پرچم دی حد ہے دنیا دیا جہیا سپر طاقت کوئی تواڈے ملک چ اپنا جھنڈا نہیں لا سکتے. ہائے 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 جڑے چند تے کمان سٹی کھڑے جڑے مریخ تے پوڑی لائی کھڑے کیوں نہیں لائی کھڑے او بھائی گولی کھڑے بے استارا سیارا جتھا انسانی زندگی ممکن ہوئے رشتی دا ویندا نا 2000 سال دے بعد دا ہی کمرے جتنی چھائی کوئی نہ اسی زمین تے مگر انہاں دا جھنڈا پرچم انہاں دا بارڈر مکدا ویسی پرچم مکدا ویسی توجہ ہے تے جے کو اللہ علمداری دیتی ہے اس دا جھنڈا علم پرچم نہ کہیں ملک دا محتاج ہے نہ کہیں بارڈر دا محتاج ہے نہ کہیں سرحد دا مشرق چی غازی دا علم ہے مغرب چی غازی دا علم ہے شمال چی غازی دا علم ہے جنوب چی ابا جی بابا جب جب بھی اٹھاتے ہیں سخی عباس کا پرچم ٹھیک ہے جناب نے سارے دن جب بات ترجمہ بھی کرتے ہوئے جب جب بھی اٹھاتے ہیں سخی عباس کا پرچم لگتا ہے کہ ہم ڈپٹی کمشنر ہیں اور اسی بات میں اعتراضی ہے دنیا ساری عباس کے دو بھائی جنت کے منسٹر ہیں. سبحان اللہ تمہاری چھت پہ علم کس طرح نظر آئے ہمارے پاس علمدار میری ماما دھیاں میری ماما دھیاں بہنا
مجلس سننی ہے بیٹھی نواز سن بچہ کو چنگا سبق دیو جملے دا لطف گنائے کہ میں آکھنا کیا چاہنا بچیاں نوں اچھا سبق دیو بچہ ماں دے قریب زیادہ ہوندا ہے والدین دے اثر تو متاثر ہوندے مگر ماں دے نقوش ہمیشہ ان دی زندگی اچ مرتسم رہندن بچیاں نوں اچھا سبق دیو ازل تو ابد تک عباس دی ماں عباس کو وکھرے سبق دیتے دو گل ہی کیتیاں ماں دو سبق دیتے ماں پہلی گل کیتی ہے عباس اسا نوکر ہیں اے سردار ہیں سبحان اللہ سبحان اللہ مولا آباد سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ حرم مولا علی دا حرم عباس علی دا بیٹا ہے سکا خون علی دا عباس ماں پہلا سبق دیتے عباس کدے حسن حسین کو بیرار نہ سنے اما کیسا جا سردار سدے آقا سدے میں کیسا ڈواں میرا پتر نوکر سڈواں میں غلام سڈواں میں اما وعدہ ہویا پوری زندگی نوکر سڈوے سن پوری زندگی غلام بن کے رہا سن میں حسین دے گھر پڑھتا کھڑا گیا میرے کو لفظ آدھار نہیں ہوندے کیفیت تو تسا محسوس کریں دے پے ہو درجن نوکر جو کھڑے نہ حسین دے سامنے تے کم آکھا حسین نوکراں کو ہیں غلاماں نوکراں تو پہلے عباس کیتے فرمایا آقا میرے کول کوئی وڈا غلام ہو سکدا ہے تواڈے جو کہندے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اما وعدہ ہویا پوری زندگی پھرا نہ سڈے ساں غلام بن کے راساں نوکر بن کے راساں دایا بن کے راساں بردا بن کے راساں پیویا دے ہی بئی گال لکھے وی عباس ترئی گال کو سمجھائے اما او کیڑی ایک وقت آمنے اولاد علی کو اولاد بطول کو تیری بہت ضرورت ہونی ہے عباس اس ٹائم سینی کو چھوڑے نا سبحان اللہ اسے ماں دی دوجی گل دا نام وفائے عباس ہے اسے ماں دے نال دوجے وعدے دا نام وفائے عباس ہے میں ارادہ میں رہے کدہ ہی میں پوری مجلس لفظ وفا تے پڑھتا ہوں وافے الف ترائے لفظہ نال مشتمل ہے حرفہ نال مشتمل ہے پوری مجلس کڑائی میں توک سنے تھا پوری 32-34 سال دی غازی دی زندگی وفا نال بھری ہوئی ہے وفا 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 مگر جائیں ہک مرحلے تھے آکے میں کئی دفعہ اٹھا تے بیٹھا نا پتوے او کیڑا مرحلہ ہے حسین تو اجازت گی تھی اس اگو سکینہ مشک چاہی کھڑی ہے شاباش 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 واہ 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 ٹھیک مل گئی ہے اجازت
میں مشق پوائن نہیں ہوں وہ مسجد کے دی شام ہو گئی زیادہ اب آسا دن پوا آدھی اے چاچا میرا قد چھوٹے کی میں پو شہزادی دے گل کرن دی دیر آئی کھڑی حالت جب باز جھکڑا شروع کی ہوں میں نہ بولے سو بچے ہاوے عباس دا تذکرہ سنن لگے ہو تسا دسو عباس کتنا جھکا ہے بولو کتنا جھکا ہے غازی سبحان اللہ بچڑا نال عباس سچے اتنا جھکا ہے عباس عباس دے ڈوئے اد حسین دی دھی دے قدماں تے آ اگلا لفظ عباس ایو جی آ گئے حسین جی صابر ترے دفعہ بیٹھے اے وا ٹٹے آدھے لباس بس کر میں غریب تیرا کیڑا کیڑا ادھار لے ام صدقے تھی ماں ماتم کیوں نہیں کرے دا تو آدھے مزہ بے کے سبحان اللہ سبحان جی نو کرم سوال کرو سکلین عباس ترائی امامہ جن دے ہاتھ چمے آئیں جے کو علمداری جا منصب اللہ دے کے بھی وہ کیڑی کم کیتا ہے عباس جو حسین کو آکھنا پہ بس کر میں غریب تیرا کیڑا کیڑا ادھار لائے جگر قابو کرے عباس دے غلام دے نوکر بیٹھے سکینہ دے پیراں تے ہاتھ رکھی کھڑے رو گیا دے کھڑے ہیں سکینہ ہاتھ کافی ہیں یا میں کو آنکھیں تاج میں تیرے قدمہ تے متھا لینا میں دنیا کو ڈسے نہ میرے سامنے سکینہ نہیں ظہر آئی کھڑی تیری میرے چولے سی کے رکھ گئی آدھی آئی میرے سلام کھائے سبحان کیا سنا گئے کیا سنا گئے برداشت کر دیں سب میں مکائی کرا مکائی کرا کتنی عمر غازی دی روزانہ عالم داکر پڑھ دیں 32 سال یا زیادہ تو زیادہ 34 سال قرآن دی قسم ہے کربلا دیوی سب تو زیادہ ظلم عباس دی ہائے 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 یہ جیڑی 9 لاکھ فوج کٹھی تھی یا عباس واسطے کٹھی سارا دی عمر ساد خیمہ چو باہر نہیں نکلا یہ یزیدی فوج دا جرنائے لائی یہ ریلے عباس دے بازو کلم ہوئے یہ کتا نچدہ ہویا خیمہ چو باہر آئے اچھے ٹبے تے چڑھ کے آدھے جائیں جائیں علی تو بدلہ گھننائے غالی دے بازو حسین دے پہنچن تو پہلے غالی 4 حصہ تقسیم ہو سجا بازو کی تھائیں گے ماتم کیوں نہیں کریں گے بس یہ روایت میں جو سنا ہم نہیں ہے چھوڑے نہ سبحان سبحان حسین آ کھڑے دنیا دی کوئی تاریخ نہیں دسیں جی اب آسا کھاوے میں کو بازو دا تر اب آسا کھاوے میں کو کھبے بازو دی تکلی اب آسا کھاوے میں کو سر دے زخم دی تکلی خدا گواہ ہے اب آسا کہیں رکھ دائی زہار اسے لے غازی بولے جناب عباس محسوس کی دے حسین میں کو چاونا چاہنے زندگی پہلی دفعہ عباس حسین کو نانے دا واسطہ دی آدھن حسین واسطہ ہی نانے محمد دا میری لاج خیمے نگے شاباد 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 حوصلہ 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 حسین ہٹ گئے آدھن عباس میں کو نانے دا واسطہ دیتے ہی میں نانے دا واسطہ خالی نے ولی ساتھ کنہا نے دا خیمے مگر داستہ صحیح ہر کہیں تو تیری لاشتہ زیادہ انتظار ہے پردادارہ دے عباس آسی سوال کھول کے عباس کو لپوئی سو آئیاں تیری آسرے دیا سے ہون سکے مگر میں کنہا نے دا واسطہ دیتے کیڑی مجبوری گئی عباس آدھے میری بھائی کوئی مجبوری نہیں کا مجبوری ہے اجازت تو سنیتی ہے مشہد تواری پیاری دھی پوائی
جیڑے ویلے دا ٹورا خیمہ چ نہیں گئی جام چا کے دروازے تے کھڑی بالا کوادی کھڑی ہے قطارا بناؤ بغیر پانی دے غازی ناس مت میں لاش ونے تے بال آنکھیں جا غازی دا ہے تیرا چاچا پانی نہیں گھنا آقا میری وجہ تو تے میرے سردار دی تھی شرمندہ ہوئے بچوں دے سامنے میری وجہ تو تواڈی دھی کو سر جھکاونا پوے میں تواڈی دھی دا سامنا نہیں کر سکدا ختم ہو گئی میرے حصے دی نوکری جڑی روایت میں تو کو سناونا چاہ ہن سوال کرو سکلائن جاں عباس اپنی لاش خیمے اس واسطے نہیں منن دیتی حسین کو نہ نے دا واسطہ دیتا ہے جو میرے ونیاں نال مت تواڈی دھی بچاں تو شرمندہ ہو عباس سکینہ دا سامنا نہیں کر سکتا سکلائن وقت یارہ محرم جدا سارے پردہ دار لاشا نال وی دکرن آئے اون ویلے سکینہ یا جو سی عباس سکینہ دا سامنے کیویں کیتا ہو سی آ میرے سر تے قرآن رکھ حسین دے تعمیر نہ ہو تعمیر شدہ گھر دی قسم ہی ہر بی بی دیاون تے غازی دی لاش سدھی رہی ہے جدا سکینہ آئیے عباس دی لاش الٹ گئی ہے کہیں ویلے سجو والا دیے کہیں ویلے کھبو آ دیے منہ نہ لکا میں پانی نہ منگدی